عن سهل بن سعد رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال، سہل بن سعد فرمائے کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا يزال الناس بخير ما عجلوا الفطر، مردم خیر تہایاں تاں آہاں وتی دبوج جلدی کو۔ بزاں کہ دبوج تو دیرا کو، تو بزاں خیر تہا نہ ئے۔ و بدعتی باز فرقہ ئے منی عزیزاں، آ سجیں روشنائی آسمان چی بروتیں، آ رندا گڑا دپچ بنتیں یا دبوج کننتیں۔ بلے ما مغرب بانگ گوما، مغرب وحدہ شروعاتا اولیا، ما ہمینچو جلدی تے دبوج کنیں، اے رسول صلی اللہ علیہ وسلم سنتے۔ امام ترمذی یک روایتے کہ ابو ہریرہ فرمائتگ، عن النبي صلى الله عليه وسلم قال الله عز وجل، اللہ رب العزت فرمائتا، أحب عبادي إلي أعجلهم فطرا، کہ منی دوستریں بندہ، دوستریں بندہ ہمشی کہ ہما جلدی تر دبوج کننتے۔